Salut, dans cette vidéo, on chauffe le chapitre 12, akhir fasl min la boîte à merveille. Donc, ce jour-là, dès le matin, flottait dans l'air un élément nouveau qui chavirait les cœurs. Même la Kenza, la chouffa, personne austère, s'il en fut, chantait un couplet à la mode. Fallait que Gounès dit Mohamed, non, la Kenza, quand tu etc. Alors, passage suivant, je finis vite par admettre qu'une chanson n'avait pas besoin d'avoir un sens. Je me promis de composer plus tard des chansons. Alors, il était toujours question aussi d'un nom de femme. Quand il y a la chimra, ou la smidia chimra, il y a lequel choisirais-je? Je chercherai, là je cherchais un long moment, Aïcha se concrétisait vite en une femme grosse et babillarde. Mais goul, ah, t'as dit que l'Aïcha, là la blague, j'ai l'aïda, etc. Mais je vais te dire, l'Aïcha, l'ami de ma mère, Rahma, habitait avec nous. Son prénom ne pouvait pas m'inspirer. Zubida, mais dis Zubida, la Zubida. On me dit, mais goul, ah. لا قبل ان قد الاغنيه ولا هي تكون البطله ديال الاغنيه ديالي سي ما مير يقول لا على ذكر الام ديالي ان تي بوتيتر با تري كوريكت دو ميتر لو نون دو سا بروبر مير دون اون شانسون راه ماشي مزيان نديرو الاسم ديال الام ديالنا في شي سميه اللي بنا نقدو زينب مفوز بيدز بيدز لزينب دابا زينب مفوز ترو دو ميزير كدير ليها بزاف المشاكل ديك زينب فاطمه جو لا فوايي دو ما بلاص بيتريغ سون بان او ميلي دو سا شومبر اختار فاطمه مزويه لا كنشوفها كتعجن داك الخبز ديالها ولا داك العجينه في الغرفه ديالها بيرسون نو بو شونتي لو نون دون فام كي اجونو ميم كيش نديرو هاد الاغنيه واحد المره اللي جالسه في الارض وكتعجن ا ميم لو سول كتعجن في التراب بيتخي لا بات دون ان بلا دو بوتري اللي كتعجن في واحد الطبق ديال الفخار بوتيتر شوازيغي زهور او خديجه ممكن نختار اما زهور اما هذيك خديجه لا في دي كوافور يعني خديجه ديك المره ديال مولاي العربي ولا زهور ديك اللي كانت عند لاله عايشه في الدار في الشابيتر 11 الو هنا غادي قرر سيدي محمد يختار زهور دونك زهور كي اون سافي سي لون سور لو مارياج لا في دي كوافور سي عبد الرحمن اوكوبي انكور مون اسبري ديك زهور باقي لا تقالي في الدماغ ديالي يقول لنا سيدي محمد جو لوي افي ميناجي دو مون اتر ان ايدويي دونك حجزت ليها في بال ديالي واحد المكان زوين فاطمه ولا رحمه انتما اسون تور ان كلي ان كونتي ان كونتيلان سور ان اير ميلانكوليك اي لا بلا تو لي سان اسون سكور اي سو بليني دو سا ميغرور اي دو سي انسومني بوان ميغر دو تو اي رونفلي او دير دو سا في افي افير ترومبلي لي بول فايونس سور لور ايتاجير فبي قلنا سي محمد ان رحمه اللي ام زينب كتدعي كتبقى كتستنجد دوك لي سان دوك السبولي ولي الصالحين اتسيتيرا كتعني انها كتقول انها فيها مكيجيهاش النعاس ومريضه نحيفه وهي تقول انها لا هي كتطل نعسه وكتشخر الصوت ديالها كيتسمع كنزه الشوافه ويدز كنزه الشوافه اي رحمه لا فام دافا بغي يكون شارج ديك رحمه اللي الزوجه ديال داك ثاني المحارت دوني لو طون فاطمه بزيويه سويفي لو اكزومبل مير تيميدمون هنا قلنا ان العيالات كيغنيو في الدار ديال شوافه تيميدمون كل وحده من بلاصتها تيميدمون بوي دون فوا دو بلوز اون بلو فيرم كل وحده كتلوح كلمه الى اخره اتسيتيرا الام ديال سيدي محمد كدير معاهم ولكن بطريقه محتشمه جو ديسيدي دابورتي مامون ديست كونتريبيسيون سو كونسير قررت اني نشارك معاهم في هاد الاغاني ولا هاد الاهازيج اللي كيقولوا هاد العيالات الوغ غيبقى تيقول سيدي محمد اون وي او لون اون وي او لون يا ليل يا بحالك بحالك يا ليل يا عيني اتسيتيرا رحمه كخيه رحمه غتقول كي هي لا شكون اللي كيدق غتسمع شي واحد كيدق في الباب وغتقول رحمه شكون تيدق اون فوا فراجيل دونفون ميولا اون فراز انكومبريونسيبل بس مس غادي نسمعو الصوت ديال واحد الطفل اللي الصوت ديالو رقيق لو سون ديزيغتا ميجو بداو الاحنك ديالو كيحمارو جو مي بونشي على فنيتر تحضرت على النافذه تكونطونت كنزه انفيتا لونفون ان بينتري دون لو باسيو لا لا كنزة غتقول داك الدري يدخل للمراح ابخي دو مينوت داتونت انتوليرابل من بعد جوج دقائق ديال الانتظار باغو لا سيلويت سوفريتوز دو
دان بيتي غارسون دون ديزان داني، بانت لنا الظل ولا الخيال ديال داك الدري الصغير اللي عنده 10 سنين تقريبا. جو لو روكوني، انا كنعرفو سيتي على اليعقوبي، هذا راه على اليعقوبي، ان اليف دو نوتخ ايكول كورانيك، هذا راه كيقرا معايا في المدرسة القرآنية. بخي دو بانيك جو مي بريسيبيتي ديغيغ لوي، شعرت بانني تديرونجيت، شعرت بانني وليت معرفتش اش بيت ندير، مشيت تخبيت مورا السري ديالي شيرشون اون كاشيت، كنقلب فين نتخبى، لا كاشيت هي شي بلاصة نتخبى فيها. حين هذا اللي جا دابا اش كيدير، يرسلو رسلو الفقيه، ملي كيسمع سيدي محمد الفقيه راه كيجي الخوف. الوغ ما ماغي دونك هذاك الدريش بيقول لهم شيرشون اون كاشيت مي مومبر ترومبلي مي دونك لاكي الايادي تترعدو ليا، سناني كيتقرقشو دو ما بوش لو فخوا سانسينوي دو ما بوتيت دو ما بواترين، الصدر ديالي بدي كنحس بالخوف سي تابليسي بور جامي. مامير بارلي اليزي، قالت لي الام ديال سيدي محمد، قالت لك الدري على اليعقوبي il va mieux tu remercies le fqih de t'avoir envoyé prendre de ses nouvelles. هنا الفقيه صيفط داك الدري على اليعقوبي باش يطمئن على سيدي محمد، حيت شحال هادي مابقاش جا للمسيد، وصيفط هاد البروش هذا باش يشوف كي ولا سيدي محمد. Tu lui diras qu'il n'est pas encore assez bien portant pour retourner au Msid. قول لي راه باقي ماشي هو هذاك، باقي ما تيحس بانه مستعد انه يرجع لذاك المسيد. Va mon fils, سير ولدي. Qu'Allah t'ouvre les portes de la connaissance. الله يفتح عليك بيبان العلم. La maison se replongea dans un silence épais. Ma mère rappela. هنا بيرجع السكوت والصمت لديك المنزل. ام ديال سيدي محمد غتعيط ليه. سيدي محمد يا سيدي محمد وي تشو فينك سيدي محمد. جو نو ريبوندي با، ما جاوبش. اي سي نيرفات نيرفمون وي تشو فيس دو شيان، ولد الكلب فينك انت. جو نو بو بلو تو ريبوندر نو بو لا نو بو تشو بلو ريبوندر، واش ما قدرتش باقي تجاوب. انكاباب دوفغيغ لا بوش، حيت باقي خايف هو ما قدرتش يجاوب. جو بوزي ا سيز انسولت ان موتيزم اوفونسون، قررت ان نجاوب بواحد السكوت اللي هو مطبق. ما جاوبش الام ديالو. اس سولا مونط الام ديالو بدات تشكا. بري ا تيموان دو سون انفورتون لو سييل لا ميزون لا نوبل كومينوتي اسلاميك، بالفقه كدعي كتقول مالور مالور، مصيبه هادي مصيبه هادي. اتر ابوندوني دو سون ماري فيفر افيك ان فيس افوبلي دون تيت دو مول دو مول سي تريست سورت كون نوزري با لو سويت سون انمي. قلت انه اش هاد المصيبه، انا نعيش بان الراجل ديالي يمشي ويخليني ويخلي معاه واحد الولد راس ديال الحمار بحال هكا ايتترا. هادشي ما تبغيش للعدود ديالك كتقول لا زويده. فوتيل ان جويف او ان نازاريان ديو ايكوت مي بلور اكزوست مي بريير، يا ربي تحقق لي الاحلام ديالي ولا تحقق لي الدعوات ديالي. La porte du ciel devait être grande et ouverte. Zineb partit faire une commission. Zineb dit à la commission, je vais te dire que tout est soufflé. Tout le monde l'entendit crier à la rue, dans la ruelle. Tout le monde l'entendit crier dans la ruelle. Tout le monde l'entendit crier dans la ruelle. Tout le monde l'entendit crier dans la ruelle. Tout le monde زينب غادي تقول مير زوبيدا مي زوبيدا مير زوبيدا مي لمي زوبيدا جو تابورت اون بون نوفيل، جبت لك خبر زينه اون بون نوفيل. بتقول لها زوبيدا واش خبر زينه؟ ما مير ساريتا دو فيتوبيري كونتر موا، الام ديالي غتوقف من الدعاء على هاد سيدي محمد. زينب سوفوكي باغ ليموسيون، زينب تخنقات سو بلونتا او ميليو دو دو باسيو، غتدخل للمراه وغتقول ولا بلوتو غتونتا سوني بارفونيغ ديكسبليكي سو دونت ايل ساجيسي. Personne ne comprenait le motif de son excitation. Très bête, les femmes avaient abandonné leur ouvrage et le regardaient qui par une lacure, une lucarne, qui par une fenêtre, les Zineb gesticulait au milieu de la cour, quand elle a fait le de جو كيتي ما كاشيت، خرجت من داك المخبأ ديالي. زينب سي موبيليزا ايبويزي، غتقول ويا فاتيكي يا عيانة. توت لي فام سومي غا لانتيغوجي، بدو يسولو عليها كاملين تجمعو ليها. ايل غولفا لا تيت اون ديريكسيون دون لوتخ شومبر، اي بارفان ايل دير بارفان تيل دير انفان جي في دون لا رو، شفت في الزنقة المعلم عبد السلام. قلت لهم شفت في الزنقة المعلم عبد السلام جاي. هذا خبر مفرح للعائلة ديال سي محمد.
Un silence incrédule accueillit cette déclaration. Rahma le rompit. Rahma Gadgoul, que racontes-tu, petite menteuse? J'ai vu Bab Slam non loin du marchand de farine. Je te Bab Slam, ma bête, elle a donc le type de farine, train, près de la mosquée, même quand on dit que la mosquée du brigadier. Il tient deux poulets à se fidier, juste j'ai le djajat à la main, j'ai le frage. Je l'ai laissé en train de bavarder avec un compagnon. Qui a une figure longue comme une gargoulette. Kenza de sa chambre dit si, si ce que raconte Zinb est vrai, nous en sommes toutes très heureuses et nous souhaitons du même un bon retour. Avec chauffeur de boule, il est qu'un échec de Gouzim Sahara Gatam. عاود ميمون عمار ديزي ريان il me rejoignait dans ma chambre reste au milieu de la pièce les bras ballants après تلقيديها il avait quitté la terre il nageait dans la joie الام ديالي كانت تدعوه في ديك السعاده اللي مطلقه au point de perdre l'usage de sa langue ما قدرتش باقي تتكلم حيت فرحانه je me précipitais vers l'escalier بقيت كنجري في الدروج je ne savais pas au juste où je me dirigeais. J'avais parcouru une dizaine de marches lorsque la voix de mon père remonta du rez-de-chaussée. N'y a-t-il pas personne? Puis-je passer? Donc une douze, le timbre n'en avait pas changé. Kenza, deuxième élève islam, il disait aujourd'hui, un jour, bini adan har mubarak, Dieu t'a rendu au tien, dans l'arge, l'ina, qu'il en soit loué, répondit la voyante, Adjabou la voyante. Dieu te comble de bénédiction, que l'Allah yarza alik, dit mon père, islam al-islam, que l'Allah yarza alik, chouefa. Je rebroussais chemin, je voulais le voir entrer dans la chambre. L'escalier me paraissait un lieu sombre. Il n'était nullement indiqué pour revoir mon père au retour d'un aussi long voyage. Ma mère n'avait pas bougé. Elle me parut un peu souffrante. Moi-même, je ne me sentais pas. Plus très bien. Un embrasse ma grand-mère, c'est bien dit que c'est ça. Mon front se couvrait de gouttelettes de froid et mes mains tremblaient légèrement. Un ajbadi qui tarq ou l'ayadi qui trad. Le pas perçant de mon père résonnait toujours dans l'escalier. On est quand même donc la bédie qui est à Une ombre obscurcit la porte. Ça doit être tlf la bédie de la bédie. Mon père rentra très bas. Salam alaykoum, il dit. Le salut sur vous, sur toi. Le salut. Wa alaykoum salam. L'homme dit. Il va répondre. Allah Zubida va répondre. Wa alaykoum salam. Mahmoudullah, etc. Donc, on a réagi à la fin. Je m'approchais de mon père. Il se débarrassa des deux poulets. Il les posa même au sol. Il avait les pattes liées par un bras de palmier. فرجليه ما كان معقودين بواحد الغصن ديال النخلة il se mit à battre des ailes بقات يتحركوا بوسي دي غلوسمون بقات يدير داك الصوت ديالهم حين خايفين دوك الدجاجات مون بير ما انتيميدا جو لو تروفي شونج لقيت الاب ديالي تبدل سون فيزاج افي بخي اون كولور دو تيركويت يعني وجهه الاحمر ولا سمر بالشمس حين كان خدام حصاد كي مو ديكونسيرتي هاد اللون ديال الاب ديالي قلقني Sa djellaba sentait la terre, djellaba djellaba fait rechte tarab, la sueur et le crottin rechte l'argot. Dakshi djellbaim, lorsque il passa ses mains sous mes aisselles, aïdouz l'ktaf djellou, aïdi la ktaf djellibé, et me souleva bi ezni à la hauteur de son turban ezni, l'jit la même djellou. Je repris entièrement confiance, rjaat li tsaqa djelli, et j'éclatai de rire, au frahat bqit kandhak. Ma mère sortit de sa torpeur, l'homme dit, خرجت من داك الحاله اللي كانت فيها ديال الصدمه. Il rit comme une petite fille, كضحك وكأنها طفلة صغيرة. Voilà, تاخذ دوك البولي دوك الدجاجات غاتديهم للكوزينه الى اخره. Alors, mon père, donc, alors, il rit comme une petite fille.
S'empara des poulets pour les emporter à la cuisine. Dit que j'ai la cuisine. Revint aider mon père à vider son capuchon. J'ai taoun l'abdi bach khoua dak l'qub dialo li kan fiha chabrir des œufs. Sorti d'un sac de doum, un pot de beurre, واحد الجره ديال البير ديال لو بير ديال الزبده, une bouteille de l'huile, واحد القرعه ديال الزيت, un paquet d'olive, واحد باكيه ديال الزيتون, un morceau de galette de paysanne en grosso moule. حلو فيها السميده. Pris d'une fièvre d'activité, le ranger. Nos richesses soufflées sur le feu, etc. Alors, installé au genou de mon père, je lui racontais les événements qui avaient meublé notre passé, qui avaient meublé notre vie. Je lui racontais à ma façon, et là, des you-you éclatèrent sur la terrasse. Femmes venues des maisons mitoyennes manifestaient ainsi bruyamment la part qu'ils prenaient à notre joie. جاو عيالات من مناطق مختلفة فرحانين بالمجيء ديال هاد المعلم بالسلام وباش يباركوا للعيشة العودة ديال الزوج ديالها. درس العواد اغيفا دو سوناتوري غيجي درس العواد زا فام لو مي او كورون دو روتور دو مون بيغ. الزوجة ديالو غتقول ليه سير المعلم بالسلام جا سير تكلم معاه على اخره غيطل يجي المعلم بالسلام. نو سون تخي زورو دو توفوار بارمي نو بارمي لي تيان. قال ليه بيجي وبيقول المعلم بالسلام حنا فرحانين بالعودة ديالك. مونت ان انستون دريس بيقول لي دريس طلع طلع سي دريس العواد. دريس لو فابريكون دو شاري دريس هذا تيصنع المحارط افي لو ميم اج كو مون بير. كان عنده نفس العمر بحال الاب ديالي يعني في الاربعينات. تو لي دو فريسي فريزي لا كارونتين بلوجوم يقاربون الاربعينيات ولا في الاربعينيات. اي سو كونيس دوبوي لونتون كيتعرفوا منذ مده كبيره. Les deux hommes, après les salutations d'usage, discutèrent familièrement. Ils parlèrent de la qualité des récoltes, quand dit que là, je vous ai dit des prix d'engrais, des amis communs, etc. Et des amis communs, ou dit que moi, là, c'est un peu comme ça. Driss dit à mon père, Driss Begoul, pas. Tu viens d'arriver, peut-être même les gens de ta maison ne le savent-ils pas encore. Le divorce entre mon arabe et la fille du coiffeur a été prononcé hier devant le notaire. Fa begouli anna mon arabe la tlaqt kb rocha lbarh waqila en france kchnta w tamarin darkom ra ma frasom chad lqadiya hadi. Voilà. Ana sidi Mohamed bda yitli mo tqouli lih ما ميغ ما بلا افوا باس. سيدي محمد فيان شيرش ان بلاطو تقول لي زيد نقلب على شي بلاطو. جالي لا روتروفي لا كويزين لو بلاطو بوزي لور ا مي برا بهذاك البلاطو اللي كان ثقيل عليه. جي ماكيتي دو سيت فونكسيون افيك ان سيرتان اونغو مون بير فيرسا لو تي غيجي باش يدي با باش با يكوب تاعي لذاك داك العواد ويشربوا اتاي مع راسهم. لا كونفرساسيون دي دو زوم ربري اي سو ترانسفورما بوت ا بو En ronronnement, la fatigue envahit mes membres. Je me sentais triste et seul. Non, je ne voulais pas dormir. Je ne voulais pas pleurer. Moi aussi, j'avais des amis. Ils sauraient partager ma joie. بالعوده ديال الاب ديالي. جو تيغي دو دوسو لو لي ما بواط خديت لا بواط ميرفي ديالي. جو لوفري ريليجيوزمون خليت حليتها بعنايه و توت لي فيغور دو مي ريف مي اتوندي. جميع الاحلام كينتظروني في هاد لا بواط ميرفي. اي سي لا فان دو شابيتر 12.